लाइक करो, सब्सक्राइब करो और बेल आइकन को क्लिक करो नई वीडियो के लिए। اسلام عليڪم مان امير حسن سولنگي مان هينئر ويٺو آهيان دلور موري تي اڄ توهان کي ميلو ڏيکاريندس سيد اسماعيل شاهه جو ٻيراني ۾ انشاء الله آئون توهان کي اڳلي وڊيو ڏيکاريندس اڏيري لال جي جانٽيو ميلو هي منهنجو دوست آهي هي درزي آهي ٽيلر آهي وڏو ديدار علي سولنگي ۽ هي منهنجو دوست آهي ڪزن به آهي اياز علي سولنگي هاڻ هلون ٿا ملاکڙي طرف ملاکڙي کي لائڪ ۽ شيئر ڪرڻ بلڪل نه وسارينجو ۽ هلون ٿا ملاکڙي طرف. ٻارهين مهيني جيڪي جيئرا ڏاڍو حمل مري. ڀيل هٿ مٿي ڪيو آ سمجهاڻو. پهلوان سائين ساجد علي شاهه ۽ پهلوان گل بهار ڀنڀرو ٻئي نوجوان پهلوان گل بهار ڀنڀرو سائين ۽ پهلوان سائين ساجد علي شاهه غلام قادر پهلوان گل بهار ڀنڀرو ۽ پهلوان سائين ساجد علي شاهه ۽ پهلوان گل بهار ڀنڀرو پهلوان سيد ۽ بمبرو تمام ڀلي جوڙي آ. سائين وارا پيو ڪري بچي پيو بمبرو وري قابو ڪيو پيو سيد سائين قابو ڪيو آ ڇڏايو پيو بمبرو قابو ٿيو آ قابو آ آ سائين واه سيد واه سيد ئي زوري بچي پيو بمبرو ٻئي ڀلا پهلوان قابو ٿا ٿيو آ قابو ٿيو قابو آ واه انعام ڏيو پهلوان کي قدر ڪيو پهلوان مير حسن بمبرو باقر مري کي انعام ڏيو آ قابو ٿيو واه جو مقابلو پهلوان بمبرو ۽ پهلوان سيد واه ماري ٻئي ملون سائين جو بمبرو. انعام جو پهلوان گلبهار بمبري کي هلي پهلوان آ گلبهار گلبهار بمبرو تمام ڀلو پهلوان آ هن بالم اسان سندرو بي در چانڊيا ڀيل ٻڍي لا ڌڪ آيا ڀيل کي سندرو بي هن ڪولو ۽ ٽڪي تڙندو ڀيل ڌڪ لا ڪوئي کاڌان هن ٽڪلي ۽ گوڏ انعام پهلوان کي تجربي پهلوان ڏنو. ارشاد خان جنهن جا چئي چارئي ڏينهن انعام. ارشاد خان جنهن جا ٽئي چارئي ڏينهن انعام. اڪبر خان ڪٽوهر ان جا انعام. پهلوان جو مقابلو جاري آهي. واه واه گوڏي واه ماري. ڪامل هليا هليا. الا بچ ڪوٽو نہیں صحيح ولا پهلوان بالغ آپ ہی نے ملمن باہر مقابلہ چانڈے بھیل چانڈے والا مگر بچے میں بھیل اور کام کا چانڈے آ چانڈے آ بھیل بھائی کاریگر اگر نه نه اها مل بابا زماندار جواب مل بابا نه نه پهلوان چانڊيو ڀيل، ڀيل او طالبان پهلوان ۾ آ ڀيل آ چانڊيو ادا پويان ٿورو رسي ٿي پهلوان تياري ڪري ارباب ۽ مير حسن ارباب وزير مير حسن تياري ڪري پهلوان مالڪ آ ڀيل آ چانڊيو چانڊيو وارا به ڪري بچي ۾ ڀيل وري قابو ٿا چانڊيو چانڊيو قابو ڪيو ڇڏائي ۾ ڀيل قابو ٿي ويو چانڊيو قابو ڪري قابو ڪري چانڊيو واه قابو ٿي ويو واه جو مقابلو هي واه هر تنهنجي مرضي تنهنجي مرضي آ ڇڏي ساري تنهنجي مرضي هر تنهنجي مرضي آ واه واه ٿي ويو واه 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 ڀيل واه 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 ڀيل مارو ادا ڀيل تبديلي باري ۾ سڀ جا ڀلو ڀلا نه بال ڀلا ڀلا مدد علي ببر ببر ۽ بلن مري مقابلو جاري آ ارشاد خان مهرباني جنهن جا ٽي چارئي ڏينهن انعام کلائي ڇڏي ملن کي انعام واه واه جو مقابلو آ ارشاد علي ڪٽوڙ واه قابو ڪاٽو آ مري مري ۽ بلان ببر ببر مري مقابلو جاري آ واه واه مري واه وڪيل او وڪيل خاموش صاحب ببر اهو قابل قبول هوندو پلان مير حسن بمبرو ڀٽائي جو ارادي پلان ۽ جنرل سيڪريٽري ضلعو سانگهڙ پلان مير حسن بمبرو بمبرو ۽ پلان خاصخيلي ارباب فقير ارباب فقير خاصخيلي مير حسن بمبرو پلان جو مقابلو. ڊرامو جاري آهن. مهربانيون. ارشاد علي ڪٽوهر صاحب جون مهربانيون. ۽ مهر آج ڪي ليي هي بندرو ڀلي جوڙي ٻن پهلوان جو مقابلو جاري آ. ٻئي ڪاريگر ٻئي ڀلا پهلوان. پهلوان بندرو. 200 بلا رئيس الله داد خان بروهي صاحب. ارباب وزير خاص ڪيلي. اچي ٿا. پهلوان ارباب فقير خاص ڪيلي ۽ پهلوان مير حسن ڀنڀرو بادل کي انعام ڏيو. مال ميو قدر ڪيو. پهلوان ٿيو پهلوان مير حسن ڀنڀرو. ڀچائي رهيو آ جي ادا بس مير سائين ڀچائي جو فقير آ ۽ ڀچائي جو راڳي آ هل برائي تنهنجي. گلچير ۽ گلباغ ڀنڀرو هيڏا بهرحال حنيف خاصخيلي ۽ بهرحال ڪبوتر مري ارباب فقير ڀچائي جو فقير آ اڄ آخري ملاکڙو آ سڀ ڪو آسرو ڪري آيو آ بهرحال حنيف ۽ بهرحال ڪبوتر واه ري واه حنيف. ادا هي ڇا ٿو ڪري هي انسان آ مري نه پيو. بابا منهنجي همراهه کي ڌڪ نه ڇڏي ڏيندوسانس. اڙي همراهه تون دشمني ٿوري اٿئي. پهلوان گجر جو 2000 بل رکائو پڙيندو. خدا کان ڌڪ ئي نه ڏيندوسانس. الله مل ڇڏڻو پڙي. الله توکي ڏسي. بهرحال سائين شوڪت شاهه ۽ بهرحال ڪوڏو ملاح سائين شوڪت شاهه ۽ ڪوڏو ملاح غلام قادر پڇا ڪري سائين کان سائين گل حسن شاهه قاسمي کان پهلوان ڪوڏو ۽ بهرحال سائين شوڪت شاهه پهلوان ڪوڏو ۽ بهرحال سائين شوڪت شاهه ڪنهن کي گلبار سريني ويو اهو پهلوان سائين جنهن واهه جو ماريو پهلوان ڪوڏو وي سائين گل حسن شاهه مڱريو ۽ بهرحال اياز چانڊيو ارباب فقير انعام ڏيو ڀٽائي جو فقير آ ڀٽائي جو راضي آ. پهلوان مڱريو ۽ پهلوان اياز چانڊيو. اک ڪوري ۽ ناني بلو 200 بلا. پهلوان اک ڪوري ۽ نانو بلو انهن جو بلا 200 ۽ الله داد خان بروهي جو بل ملي ويو. اهو پهلوان مڱريو جنهن لاهه بچيا حاصل ڪري. اڄ گجر ڇتو ٿيو. اها ان جي خوبي ڀلي آ. سائين جو چوڻ آ ته پهلوان بادل مري مير حسن مقابلو ڪندو هوڏانهن شر ويٺو آ جيئن سائين فيصلو ڪندو پهلوان تمام ڀلي جوڙي آ. دوستو چڪور بمبرو. پهلوان چڪو ۽ پهلوان گجر. ۽ گلبار بمبرو. گجر ۽ پهلوان گلبار. انعام جانور منگري ڪدو کي مير حسن. کيسا کولي ٻارو ۾ ڳولا ڀي وئي واھ قابضا ٿيو ڀلي جوڙي آ قابضا ٿيو بمبري واھ بمبري قابض ڪيو ڇڏائي پيو گجر. ڪجھ ڪون ٿيندئي. اڄ گجر گجر سائين رضا بادشاھ سيدي ورسي. سائين اسماعيل شاھ قاسمي جي ورسي آ. پهلوان جو مقابلو جاري آ پهلوان گجر بمبرو ۽ گجر ڀلي جوڙي قابو ڪري آ بمبرو گجر ڦاسي آ ڦاسي آ گجر انعام جو بالن کي قدر کي پهلوان ايندو واھ جو مقابلو آ ٽنگائي پيو گجر گجر ٽنگايو آ بچي پيو پهلوان گلبار واھ قابو ٿا ٿيو آ قابو ٿي ويو واھ جو مقابلو آ پهلوان ٿورو ويو جو شوقين ملهه ڏسي سگهن واھ واھ جو مقابلو آ پهلوان جو مقابلو جاري آ واھ قابو ٿي ويو قابو اوئي ربڙا. گڏ وجهن. جوڙ ٺاهيو آ شوقينن جو ٺاهيو آ ته مزو ڏسون. تمام ڀلو جوڙ آ ۽ انشاء الله فيصلو ٿيندو ٻئي نوان جوان گجر ۽ پهلوان غبار بمبرو بمبرو ۽ گجر وارا پيو ڪري گجر بچي پيو بمبرو آ گجر آ بمبرا قابو ڪاٿو گجر گجر قابو ڪرو آ قابو آ قابو ٿي ويو واه قابو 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 ٿي ويو قابو ٿي ويو واه قابو ڪرو گجر قابو ڪرو قابو آ قابو آ واه ڪاريگر بڙا گجر تنهنجي ڪاريگري. گجر اڄ ڇتو ٿيل آ اڄ ڇتو ٿيل آ گجر قابو نه ٿيو قابو ٿي ويو بمرو واه ڇڏايو بمرو بمرو ڇڏايو واه جو مقابلو آ پهلوان گجر قابو نه ٿيو قابو آ قابو آ آ گجر وري ايترو مڇي ڦاسايو. انعام جو ٻار ملي تجربي ۾ هي ننڍو ٻار مقابلو آ. هيڏا گهوڙو ٻار ملي هيڏا گجر ۽ گلبار. قابو جا ته قابو آ قابو آ آ واه واه بڙا بندڙا واه واه گلبار واه. ملاکڙو ۾ ڪري ناهي تڏهن به چوٿون ملاکڙو جي اڳيون ڪو ملاکڙو توهان کي وڻيو آهي ته هڪڙي ڀرپور تاڙي لڳي لڳي تاڙي لڳي تاڙي واه نعري حيدري پهلوان جان من منگيو اياز چانڊيو جولنگ. پهلوان جو مقابلو جاري آهي. پهلوان جو مقابلو جاري آ. پهلوان قابو ڪريو جماندر توهان جو مقابلو آ پهلوان واه هاڻ تنهنجي مرضي تنهنجي مرضي تنهنجي مرضي واه واه مڱريا واه. واه مڱريا ٽئي چارئي ڏينهن انعام. ارشاد خان ڪٽوهر واه وڏا ٽئي چارئي ڏينهن انعام پلان سائين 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 پلان سائين شوق شاھ ۽ ڪوڏو آ ڪوڏو آ سائين واه جو مقابلو آ واه واه سيد واه سائين واه. ايوارڊي پهلوان مير حسن ڀنڀ جوڙ پهريون ٻئي ڀلا پهلوان آهن انشاء الله انهن تي بل ٿي ويندو ۽ تمام ڀلي جوڙي آ ٻئي ڀچائي ايوارڊي آهن پهلوان مير حسن ڀنڀرو ۽ پهلوان علي دوست شر شر به ڀلو پهلوان آ پهلوان علي دوست شر. چوري ڇتري ارڙي شوڀا جا بخاري لڳ ٻير واري پهلوان مير حسن ۽ پهلوان علي دوست شر پهلوان علي دوست شر ۽ پهلوان مير حسن ڀنڀرو مل پهرين مقابلو سخت جوڙ پهريون پهلوان ڀنڀرو ۽ پهلوان مري پهلوان شر شر ۽ ڀنڀرو پهلوان شر ۽ پهلوان ڀنڀرو علي دوست شر تعلقي کپري جو ۽ جنرل سيڪريٽري ۽ ضلعي سانگهڙ جو دوست شر ۽ پهلوان مير حسن ڀنڀرو ۽ منهنجو شاگرد آ غلام قادر ڀلو ڪمپيئر ساٿي آ. پهلوان غلام قادر، پهلوان علي دوست شر ۽ پهلوان مير حسن ڀنڀرو، پهلوان مير حسن ڀنڀرو ۽ پهلوان علي دوست شر. شر جي زوري آ، بچي پيو ڀنڀرو، پهلوان ڀنڀرو ۽ شر، واه ري شر واه، واه شر واه، شر صابرين آ ۽ ڀلو. انگريزي ويهين، ايڪيهين، ٻاويهين، ٽيويهين، چوويهين ۽ حمل مري اسان جو مهمان آ. آئون سائين جن کي اپيل ڪندس ته مري آ پر اڄ آيو آ انشاء الله انهي کي به ڪرايي جا پئسا ڏيندوسين اهو پهلوان بالم. ٻار ڀنڀرو پهلوان. گجر ۽ پهلوان گل. منهنجي ڀاء ارشاد جون مهربانيون جنهن جا هزارين رپيا انعام آهن بل آهن ۽ منهنجي لاء انعام ارشاد علي ڪچوڙ صاحب. اسحاق شر سو ڏنو آ پهلوان علي دوست شر کي اسحاق شر پهلوان گجر ۽ پهلوان گلبهار ڀنڀرو انهن تي بل آهي 1100 ٻڌا ٻيا کليا. حاجي اڪبر خان ڪٽوڙ منهنجو ڀاء ارشاد علي خان ڪٽوڙ ۽ ڪٽوڙين جا انعام جاري آهن. پهلوان گلبهار ڀنڀرو ۽ گجر ۽ شاگرد آ منهنجو ڪمپيئر ساٿي ۽ غلام قادر چانڊيو انهي کي به انشاء الله دوست انعام ڏيندا هي به ڀلو ڪمپيئر آ. پهلوان گلبهار ڀنڀرو ۽ پهلوان گجر، پهلوان گجر ۽ پهلوان گلبهار ڀنڀرو ۽ گجر. اڄ گجر جو مونڊ خراب آ. پهلوان گجر ۽ پهلوان گلبهار ڀنڀرو ۽ پهلوان گجر. علي تو ته شر کي انعام ڏيو، شر جو قدر ڪيو. شر تعلقي کچڙي جو جنرل سيڪريٽري آ. ۽ ڀلو پهلوان آ شر پهلوان ڀنڀرو ۽ پهلوان گجر پهلوان ڀنڀرو ۽ پهلوان گجر پهلوان ڀنڀرو ۽ پهلوان گجر پهلوان ڀنڀرو ۽ پهلوان گجر. پهلوان ڀنڀرو پهلوان ڀنڀرو ۽ گجر پهلوان گلبار ڀنڀرو ۽ پهلوان گجر شر اچي پيو علي دوست شر انعام پيو وٺي پهلوان گلبار ڀنڀري جي زوري بچي پيو گجر هوشيار ٿي گجر خبردار ٿي ڀنڀرا گجر جو تالي وارو جاٺو. گجر تالي وارو جاٺو. بلوان گجر ۽ بلوان گلبار. ادا تنهنجي مرضي تنهنجي مرضي اي بلوان گلبار ڀنڀرو جنهن لاء بجا گجر هل. دل اڄ به 200 رپيا ڏئي علي دوست سر کي پهلوان بالم ۽ پهلوان عبدالقادر چانڊيو پهلوان عبدالواحد چانڊيو تو بالم ادا تنهنجي مرضي تو ادا ان علي چانڊيو. پهلوان علي دوست غلام حيدر منگسي پهلوان علي دوست شر ۽ پهلوان مير حسن ڀنڀرو بادل مري. ۽ بالم ڀيل مقابلو ڪندا. بلال شاهد علي ڪٽوڙو 200 پهلوان بالم ۽ بادل مريء تي پهلوان علي دوست شر ۽ پهلوان مير حسن ڀنڀرو ۽ پهلوان علي دوست شر. پهلوان علي. ايوارڊي آ. هيل به ڀنڀري بل کنيو ۽ 3 سال اڳ ۾ به ڀنڀري بل کنيو 20,000 ۽ بوسڪي جو پٽڪو اٺن ملن سان وڙهي ۽ ڀچائي تي بل کڻڻ سولو ڪونهي. اهو سانگهڙ جو خوش نصيب پهلوان آ ڀنڀرو جنهن ڀچائي جا ٻه ايوارڊ کنيا آهن. پهلوان مير حسن ڀنڀرو. ۽ پهلوان علي دوست شر، پهلوان شر ۽ پهلوان ڀنڀرو، پهلوان مير حسن ڀنڀري جوڙي بچي پيو شر، پهلوان شر ۽ پهلوان ڀنڀرو، پهلوان علي دوست شر ۽ پهلوان مير حسن ڀنڀرو، پهلوان علي دوست شر ۽ پهلوان مير حسن ڀنڀرو. واه شر واه، واه شر واه، واه شر واه، واه ري شر واه. زوار غلام حيدر منسي.